قۇرئانى كەرىمدە، يا ئەييۇھەللەزىنە ئامەنۇتتەقۇللاھە ھەققە تۇقاتىھى ۋە لا تەمۇتۇننە ئىللا ۋە ئەنتۇم مۇسلىمۇن. ئەي ئىمان ئېيتقان مۆمىن بەندىلىرىم، ئاللاھ تائالادىن قورقۇڭلار، قورقۇشنىڭ لاياقىتىدا قورقۇڭلار. سىلى دۇنيادىن مۆمىن ھالىتىدە ئۆلەڭلار. دۇنيادا مانا مۇشۇنداق دۇنيا تەقۋادارلىقنى قىلىپ، بىر ئۆمۈر مۇتتەقىلىق بىلەن ياشىساڭلار، سىلى ئەڭ ئاخىرىدا ئۆلەر ھالىتىڭلاردا مۆمىن ھالەتتە ئۆلۈشكە پايدىسى بار. سىلى بىر ئۆمۈر تەقۋالىق قىلىڭلار، دەپ ئۇلۇغ ئاللاھ تەبارەكە ۋە تائالا بىزنى تەقۋالىققا ئۈندىگەن. يەنە بىر ئايەتتە ئاللاھۇ زۇلجالالى ۋەل ئىكرام، يا ئەييۇھەللەزىنە ئامەنۇتتەقۇللاھە ۋە قۇلۇ قەۋلەن سەدىدا. ئەي ئىمان ئېيتقان مۆمىن بەندىلىرىم، ھەممىڭلار ئۇلۇغ ئاللاھ تائالادىن قورقۇڭلار. قورقۇشنىڭ نەتىجىسىدە توغرا گەپ قىلىڭلار، ھەق گەپ قىلىڭلار، سىلى باتىل گەپتىن يىراق تۇرۇڭلار. ۋە قۇلۇ قەۋلەن سەدىدا. شۇنداق قىلساڭلار، يۇسلىھ لەكۇم ئەمالەكۇم. جانابى ئۇلۇغ ئاللاھ تەبارەكە ۋە تائالا سىلىنىڭ ئەمىلىڭلارنى ئىسلاھ قىلىپ ئوڭشاپ بېرىدۇ. گۇناھىڭلارنى كەچۈرىدۇ ئۇلۇغ ئاللاھ تەبارەكە ۋە تائالا. ۋە يەغفىر لەكۇم زۇنۇبەكۇم. ۋە مەن يۇتىئىللاھە ۋە رەسۇلەھۇ فەقەد فازە فەۋزەن ئەزىما. ھەر قانداق ئادەم ئاللاھ تائالاغا ئىتائەت قىلسا، ئاللاھنىڭ پەيغەمبىرى سەييىدىنا مۇھەممەدۇر رەسۇلۇللاھ ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە ئىتائەت قىلسا، فەقەد فازە فەۋزەن ئەزىما. بۇنداق كىشىلەر كاتتا بىر مۇكاپاتنى، كاتتا غەلىبىنى قولغا ئالدى. مۇشۇنى ئاللاھ تائالا قۇرئانى كەرىمدە بايان قىلىش ئارقىلىق، مانا مۇشۇ ئايەتلەرنىڭ ئۆزىدىمۇ ئالاھىدە ئاللاھ تائالا تەقۋالىققا چاقىرىق قىلىدۇ. قۇرئانى كەرىم مۇتتەقىلەرگە ھىدايەت دەپ ئاللاھ تائالا مۇتتەقى بەندىلەرنىڭ قۇرئانى كەرىمنى ھاياتىغا تەتبىقلاپ ياشىيالايدىغانلىقى. مانا ئاشۇ يەردە ئاللاھ تەبارەكە ۋە تائالا ئەلىف لام مىم، زالىكەل كىتابۇ لا رەيبە فىھ، ھۇدەل لىل مۇتتەقىن. مانا سىز قۇرئانى كەرىمنىڭ پۈتۈن ھاياتىمغا تەتبىقلاپ ياشىسام بولاتتى دېمەكچى بولسىڭىز، سىز تەقۋادارلىقنى قولغا كەلتۈرۈشىڭىز كېرەك. مۇتتەقى بەندىلەر ئاندىن كېيىن قۇرئانى كەرىمنى ئۆزىنىڭ ھاياتىغا تەتبىقلاپ ياشىيالايدۇ. قۇرئان ئوتتۇرىغا قويغان ئەقىدە بىلەن ئېتىقادلىنالايدۇ. قۇرئانى كەرىم ئوتتۇرىغا قويغان ئىبادەتلەر بىلەن ھەقىقىي ئىبادەت قىلالايدۇ. قۇرئانى كەرىم ئوتتۇرىغا قويغان گۈزەل ئەخلاقلار بىلەن ئەخلاقلىنالايدۇ. قۇرئانى كەرىم ئوتتۇرىغا قويغان پۈتۈن ئاخباراتلارنى مانا مۇشۇ مۇتتەقى بەندىلەر تەستىقلىيالايدۇ. قۇرئانى كەرىم ھالال دەپ ئوتتۇرىغا قويغاننى مۇتتەقى بەندىلەر ئىستېمال قىلالايدۇ. قۇرئانى كەرىم ھارام دەپ ئوتتۇرىغا قويغاندىن مۇتتەقى بەندىلەر يانالايدۇ. دېمەك، قۇرئانى كەرىمنىڭ ئىبارەت مۇشۇ ئىلاھىي كىتاب، مۇشۇ قۇرئانى كەرىمنى ھاياتىغا تەتبىقلاپ ياشايدىغانلار كىملەر؟ بۇلار مۇتتەقى سۈپەتكە ئىگە بولغانلار. يەنى ئۇلۇغ ئاللاھ تەبارەكە ۋە تائالادىن قورققان بەندىلەر. دېمەك، جانابى ئاللاھۇ ھەق سۇبھانەھۇ ۋە تائالا ۋە تەقەددەس مانا بۇ مۇبارەك ئايەتنىڭ ئۆزىدە ئالاھىدە يا ئەييۇھەللەزىنە ئامەنۇتتەقۇللاھ، ئالاھىدە بىزنى ئاشۇنداق ئاللاھ تائالادىن قورقۇشقا چاقىرىق قىلدى. يەنى ئۇلۇغ جانابى ئاللاھ تائالانىڭ رەھمىتىگە ئېرىشىدىغان، ئۇلۇغ ئاللاھ تەبارەكە ۋە تائالانىڭ مۇكاپاتىنى قولغا ئالىدىغان مۇشۇنداق بەندىلەر، مۇشۇ تەقۋادار بولغان بەندىلەر. مانا ئاللاھ تەبارەكە ۋە تائالا بۇيرۇغان بۇ تەقۋالىق نېمە بىلەن بولىدۇ؟ بىئىمتىسالىل ئەۋامىر. ئاللاھ تائالانىڭ بۇيرۇقلىرىغا خوش دېمەكلىك بىلەن، ئاللاھ تائالا چەكلىگەن چەكلىمىلەردىن يېنىش بىلەن، ئاندىن كېيىن ھەقىقىي تەقۋالىق قولغا كېلىدۇ. ئاللاھۇ ھەق سۇبھانەھۇ ۋە تائالا چەكلىگەن ئىشلارنى قىلىپ تۇرۇپ، ئاللاھ تائالا توسقان ئىشلارنىڭ ئۆزىنى قىلىپ تۇرۇپ، ئاللاھ تائالا بۇيرۇغان بۇيرۇقلارنى ئىجرا قىلماي تۇرۇپ، مەن مۇتتەقى، مەن تەقۋا دېگەن بىلەن بۇ ئاقمايدۇ.